ماما جڏهن به گهر ايندو آهيان نه شازيا مون سان جهيڙو ڪندي آ اڄ ته شازيا ايڏو خوش ٿي ويندي ايڏو خوش ٿي ويندي باقي مذاق آ السلام عليڪم وعليڪم السلام بسترا بسترا ڪيئن ٺاهيو ويٺي آ الله سائين سگهڙ زال ڀٽاري ڏني آ بس مان رڳو نڀاڳو نڪتو آ ويهه نه سائين ويهه نه صدقو آهي. ڇا جي خوشي آهي ايتري؟ تون ويهه ته توکي به مان خوشي ٻڌايان ٿو اڄ اهڙو توکي خوشخبري ٻڌايان ٿو يقين ڪري تون چوندين ها منهنجا الله سائين دير ڏنئي مڙس پر واهه جو مڙس ڏنئي روز روز تون مونکي نڀاڳو چوندي آهي نه اڄ مان تنهنجي زندگي ۾ بغير چئي اڄ ڪو اهڙو ڪهڙو ڪم ڪري آيو آهين؟ ڪهڙو ڪم ماما ڪم ته ماما کي ٻڌائيندو سائين توکي صبر ڪر پر هاڻي ماما ٻڌايان به ها ها ٻڌائي سي هل اڄ ڪهڙو مامو ڀڻي جو تير هڻي آيا هو اڄ ويو هوم بازار اچھا ٻڌئي مامي سان گڏ ٻه رپيا هيا صحيح کيسي ۾ ڪوڙ نه آهي پوء ڪٿان ڪٿان جگاڙ ٿي الا ڏيڻ والا هي ڀلا الا ڇڙي ٿي ڪيا ها وڳو هڪڙو پنهنجي لاء ورتم هڪڙو مامي لاء ورتم اچھا پر هي جو وڳو ڏٺم هڪڙو وڳو پيو هجي ائين صفا ائين خوبصورت سهڻو دل ائين سٽون کاڌيون ته مان پنهنجي شازيا زال ڀٽاري لاء وٺي وڃان ائين روز روز خالي ويندو آهيان ته هن ويچاري کي دل ٽٽي پوندو آهي سو وڳو وٺي آيو آهيان يقين ڪرين تون ڳوٺ ۾ پائي وڃ ڪا ڪنهن شادي ۾ ڪنهن بارات ۾ ڪنهن خوشين ۾ ڪنهن قضيي ۾ تون قضيي ۾ قضيي ۾ ڪاري پائي وڃان ماڻهو ڪڏهن پائيندا آهن قضين ۾ قضين ۾ تون سوري شادين ۾ تون پائي وڃ مايون ڦري ڦري توکي ڏسن کي کول ته صحيح آهي ڪلاڪ ٿي ويو ايڏي تعريف ٿو ڪرين کول ته صحيح ڏسان ته صحيح ماکي ڏي مان ڏسان تون پنهنجي پنهنجي ائين خيال آئي نه زال جو ڪيئن نه ايندو خيال بابا وڏو ياد ڪري پيو توکي اتي آيا هي ڇا آهي هي نه ڪپڙا هي مامي جو وڳو آهي ماما هي ڪنهن جو آهي هي منهنجو وڳو آهي تنهنجو ٻيو پيو هوندئي مانجو ڪٿي آهي شاپر خالي آهي هوندئي هوندئي ڇا هيڏي ڪا اندر ڪاڏي ڏسين ٿو هيڏي هوڏي ڪاڏي ويو او نو ها ماما زال ڀٽاري جي لاء وڳو جو هيو اهو اهو ڪاڏي ويو او ته ڀاڻيجا اتي بازار ۾ هياسين ني ها بس پوء ٿورو سر مليو ماکي. ڇا جو سر ملي ويو مان؟ پوء ڇوڪري هڪڙي سهڻي هئي، هينڊسم هئي، پوء اشارا بشارا اهو وڳو ته مان ان ڏئي ڇڏيو. بس هي مون صرف ڊراما سالن ۾ وڳو نه وٺي ڏي ته چوان ماء پيء کان وڳو وٺي ڪري پائي نڀاڳا منهنجو وڳو مليو هي ماما ڳالهه ٻڌ سالن ۾ ته هن نڀاڳي منهنجو وڳو وتو اهو به وڃي تون ٻئي پاسي ڏئي آئين ڇو؟ وتو سالن ۾ هئي ني اگر ڇهين مهيني وٺي ها ته ڪيڏو نه خوش نصيب هيو. هاڻي قرآن پاران پٽي مان پنهنجي زال مٽائي لاء ورتو تون پنهنجو ڪانٽو فٽ ڪرڻ لاء ان کي ڏئي ڇڏي. نه پوء ڳالهه ٻڌ پوء تون ڇو نه کنيو منهنجو وڳو جي وتئي وڳو ته هن کي ڇو ڏنئي ها؟ مان موٽر سائيڪل هلايان پيو نه مان هن کي چيم ته پويان تون ڪپڙا جهل نه مون کي ڪهڙي خبر بدو ڪرڻ ڪري. ڀاڻيجو آ ڪپڙا وتا ته ٿيلهي مامي کي ٿو کڻائي يا مامي جي عزت ٿو ڪري. مامو هن گاڏي موٽر سائيڪل سکيل آهي ڇا وري اهو وڳو به هڪڙو منهنجي زال وارو جيڪو تو هوڏي مائي کي ڏئي ڇڏي. نه هاڻي بيهه. نصيب نه هيس ني مان ٺيڪ آ منهنجو وڳو نه آهي نه ته نه مامو پائي نه ڀڻيجو پائي ٺيڪ آ جڏهن تنهنجي زال نه پائيندي نه ته مڙس ئي نه پائي يا ساڙيندم يا ان فقير ايندو گلي ۾ ان کان ڏئي ڇڏيندم. مامو پائيندو. نڪر مامو نڪر تون منهنجو دشمن هين ماما نڪر هتان. ٺيڪ آ. نڪر تون منهنجو دشمن هين قرآن پاڙون پٽي اٿئي بابا. هاڻي هي مٺي. زندگي ۾ پهريون دفعو مان سوچيو ته مان پنهنجي زال ڀٽاري کي خوش رکندس. هي هي هيڏي ويهه هيڏي هيڏي ويهه هي تر تر نه ڪر. جڏهن توکي مان کي پوڻو هجي ها نه ڪنهن ٻئي جي هٿ ۾ ڪپڙا نه ڏيان هي هي مامي جو وڳو آيو ڀڻي جو جائي ها هي وٺي ڪري ساڙيندم توکي نه ڏيندم هن کي باهه ڏيان ٿي يا وڃي ڪري ساڙا ٿي فقير کي ڏيان ٿي ٽينشن نه ڪر مان نه پائيندم ته تون ئي نه پائيندين. 18 هزار جو وڳو بابا پنهنجو وڳو کڻي ويو اٿئي بابا پنهنجو وڳو کڻي ويو اٿئي ڇا مامو مامو کڻي ويو نه ها تون پئيني تون پئيني اي مون کي ڏي تون پئيني ها ڏي پئيني تون ها توکي پوايان ٿي مان ٺيڪ آ هن کي تاج بار توجي سامهون بار يعني گيس ڪونهي گيس هاڻي اچڻ وارو آ هن ڪاٺيون پيون ني ڪاٺين جو مچ ڪري هن جو ڪيان ٿي اوم نمه سوا مار نمه سوا او نمه سوا جي ٻڌايان وري اها بات تنهنجي لاء 18000 جو وڳو ورتو 18000 جو ٻوٿ ٿي 18,000 جو منهنجي ڪا وڳو آڻي ها تون. اري مان چيو منهنجي شازيا خوش ٿي ويندي اڄ مان سان پيار سان ڳالهائيندي مون کي ڪهڙي خبر ماما پادر هڻائيندو مون کي. صحيح آ اهي پادر جيڪي آهن تنهنجي قسمت ۾ آهن اهي توکي لڳندا. ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ هڪڙو منٽ ويهه ڳالهه ٻڌ ويهه هڪڙو منٽ ٻڌايان ٿو سمجهايان ٿو توکي مان توکي صلاح ڏيان پيو ٿو نه اڄڪلهه توکي خبر آهي اهڙو رواج پيو ٿو هلي مايون مردن وارا ڪپڙا پائيندا آهن تون بس مان نه پائيندس مون کي اهڙا وري ڏيندو مان ٻيو وڳو وٺندس تون اهو وڳو سبرا پنهنجي لاء. هي وڳو هاڻي مان سبايان شرم ته ڪونه اٿئي معشوق جي ٿورو ذرو شرم هجئي هي وڳو سبرائي ڪري مان هوڏي شادي تي پائي وڃان هين تنهنجو ته نڪ خودئون ڪونهي مون کي ته نڪ آهي نه پنهنجن جي اڳيان نڪ ڪپبا نه منهنجا. نڪ اٿئي ننڍڙو اٿئي. پر جيڪو ئي آهي آهي ته صحيح ني توکي آهي اهو. نه مون کي وڏو آهي. شرم ڪونه ٿي اچيس. تون چئو بابا هي ڏس مان سان اسٽائل مون کي معشوق جيڪو تو اسٽائل ڪرايا آهن هاڻي اڄڪلهه مان مرداڻا ڪپڙا پائيندس چو مايون پائيندون نه اسٽائل اڄڪلهه چينج ٿي ويو آهي. او خدا پڄي خانو خراب اٿئي مرداڻا ڪپڙا ڪهڙي رن پاتا آهن. اهو ڏي ڀلا مان وڳو موٽائي ڏيان دڪان واري کي. ڪونه ملندوئي. مائي تنهنجي لاء وڳو وٺي اچان بابا. ڪجهه ڪونه ملندو. پر ته پوء مامي ڪيو هل مان جو ڪهڙو ڏوهه آهي شازيا. ڀاڻيجي جي شادي آ نه تون پا اگر مان نه پاتم ته ڀاڻيجي کي ڏاج ۾ ڳڻيندم ڳالهه ئي ختم. توکي نه پائڻيندم توکي اهي جيڪي آهن نه اهي هتي هي هتي هتي ليران ٿيل ڦاڙيل ڳوٺ پوائي هلندي مائي چوندي هل ته هوڏي پوائيس ويٺو هو هتي. مڙس سان ائين ڳالهائبو آهي يا سان خدا جي ڪا وار پوتئي بابا بابا سڙي تباهه ٿيندي سڙيل تگ ۾ آئي پر مون سان جيڪو ڪئي اٿئي مان سوچيو اڄ منهنجي زال مٽاري مون سان خوش ٿي ڳالهائيندي پيار مان ماني کڻي ڏي پر ڪتي واري حالت ڪري او مامو مون سان الله ڪندو مامي سان به ڪتي واري حالت ٿيندي هڪ نه هڪ ڏينهن رب سائين ڪندو.